مام شما وی سٹوڈنٹ بوتا کو منم بروچی منا کسا وانے تے ما وتی وقت بڑ ڈورا وت ون تھا میرے کو صحیح کسما وتی کوسچن اپ کن دیکھنے کوسچن بکن کوسچن اپ کن جیو اکس گس میں کاوس جی جی سر تا گشت رائٹنگ ایک اونری ایشر چونو ما امپروو کنن ار روز 20 صفحہ نوشتا بکن 20 صفحہ یا اگر 20 نہ لکھے ہر روز 10 صفحہ نوشتا بھی 10 یہ گوڑا تے رائٹنگ امپروو ہوگی تو ایک لب پنے نوشتا نہ کریں ایک تھا کے نوشتا نہ کریں گوڑا تو چون رائٹر ہے بھائی سر مرضی شما شما ہر موضوع کے شما دوست بھی شما نوشتہ بکن اچھا اور سر ایک دیگہ گپ پہ کرتے سر ابھی یہ سر تا ٹیکنیک ہے سر رائٹنگ کا پہ کرتے سر میں نشرا پونا بھوتا ہوں ہمیشہ سر کم میں نمار اب سمجھے مطلب چون ٹیکنیک سر ہم آئی تک ٹیکنیکیشن کے تو تھی زبان تا براؤیے تا بروچیے تا تو ایک نوشکے بازار ہے بارہ نوشتہ کنے ان تو نہ سانے کہ من چون نوشتہ بکنے بازار ہاں جی سر تو شروع کرنے نوشکے بازار پرنگی یعنی انگریز یعنی زمانہ کا 1903 ہے ایک پولیٹیکل ایجنٹ ہے اینامت و وحیر آئے شارہ آباد اولیوار آباد کرد ایشیتا گیشتر دکاندار شہ ہندوستان اجرت کرو کے مردم بوتگن جی سر ادا نائی یعنی بازن دکان انت سبزی فروش ام ہستن ادا شپ خاطر ایک چوکی دار مقرر کرنا بوتا اور نوش کے بازار ہے دو بھی سپت اسٹیشن کے دور دورا ریگستان کو ہے مردم ادا صوبہ کائن اتنی سودا سلف گرن تو پتا اتنی کسانی نے مگر رادے کے بعد جی سر ایشر تو میرے کہتے ہی بھی نیشن کرا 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 تو یہ مزن کہ یک روچے تھا تو کنفیوشن سے فلسفہ لکھے سر یک روچے تھا دیگر سوال سر ہمیں سر لاتین سنگت تید انچے ہی نستن سر آون شو کس سر کہ آپ پی سی ایس کرن سی ایس ایس کرن سر آئی تر رائٹنگ کے سر ترا معلوم ان سر آئی رچون سر ہم بلڈ کرن آئی سر چون کار کرن سر سی ایس ایس تو کرنے تیرا کمانڈ لینگویج بھی بلوچی تو نہیں تو دا انگریزی تو انگریزی ہوتی کمانڈ بھی کرنا جی سر انگریزی رائٹنگ بھی کرنا من نہ کچھ کہ شما بلوچی رائٹنگ بھی کرنے انگریزی رائٹنگ بھی کرنا انگریزی کا بھی جن او دا سر چیز ان ٹیکنیک رول اما ٹیکنیکیشن کے دا اخبار بان جی سر من اخبار وان تب بی بی سی ریڈیو گوش داشتا کسانی ہے من نوشتہ کرتا انگریزی جی جی سر نوشتا کرتا گپ کرتا کتاب وانتا بغیر شو وانا گپ من باز میگزین وانتا بے پناہ میگزین بی بی سی گوش رہتا تو تن کے تو نوانتا کہ پریکٹس انگریزی ہے ایک لفظ تو نوشتا نہ کرنے گوڑا تو را انگریزی چونک ہے سوال گیا جی وجہ مسٹر علی حسن سر علی حسن صاحب بوگش سر کلم پیش تی باز منتوار سر یہ دیوان طرف چ ما منتوار کنی کہ تو ٹائم کا شت پہ زاگا نہیں خاطر اور شانی سر کیریئر کونسلنگ اور شانی گرومنگ سر سخت ضروری ہے اور یہ میں فرض تھا ہم کہت کہ اما ایز اے نیشن ایز اے بلوچ اما ہوتی گنڈوانی فکر اپ کنا اور شانی دیم روی واسطہ ہم سر کردار ادا کنا تو سر تی باز منتوار اور سر سوال تو سر سمپل ہے ایک انگلش ایک پروورب ہے استن سر کہ ا گڈ ریڈر از الویز ا گڈ رائٹر سر شی بارے مطلب تو چکا متفق ہے یا تو چکا شی بارے سر مطلب صحیح رائے ا گڈ ریڈر از ا گڈ ریڈر از الویز ا گڈ رائٹر سر نو آئی ڈونٹ ایگری ایوری ریڈر از ناٹ ا رائٹر بٹ ایوری رائٹر از ا گڈ ریڈر سر یہ گانے جواب دنیا تو کا ہر مردوں کتاب ہوا نہیں نا
لیکن ار مردم رائٹر تو نہ بھی نہ رائٹر ہے واسطہ ایک جگہ پیشن ہے ذرا ایک محبت ایک میرے ایک ابواہ کی طرح دیگہ بکار ہے ضروری نہیں کہ تو بلوچی جانتے بس وہ رائٹر ہی بوتے نما بلوچی شریعہ نظر نہ لیکن ماں کلیم خیر پورتا نہ کرنے کہ ماں رائٹر ہیں لیکن بہرحال ماں نوشتہ کرتا وقتی کہ تو نوشتہ کرنے نوشتہ کار خاطر وانگ لازم نوشتکار رائٹر اگر نہ وانی تو وہ گوڑے اچھی نظام دنیا با تو ماں اوٹی یوت ہے تا باز وانتا نو منی واقع نہ وانا گبی نہ لکھا گبی چم میں پرابلم وانا گا پرابلم دیگا پرابلم شما یہ جیتا ہے جو شما اپرچونٹی ہے سن شما وانت کرنے اور شما گشتی روان کنید، اگر شما ایتا رائٹر کسی هستین، آو گشتی روانی.